إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله الطيبين الطاهرين وصحابته الغر الميامين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مئے شمئے اے 15می مجلسیں اے مبارکیں ماہا۔ مرچی اے مبارکیں ماہ نیما رستا، 15می روچیں، 14 روچ شو، مرچی پورا نیم رمضان ہے۔ و مرچیگی منی دوستاں، سرحال ما اختیار کتا کہ لوٹاں شمئے دیما پیش بکناں زکات بارہ۔ چہ اے ماہ توکا بازیں مردم زکات جستا کننتے و بازیں مردم وتی زکاتاں ہمے ماہ توکا دینتے۔ باز جست کناں، منا چنچو زکات دئیگ لوٹی، چی چیزا زکات پر نیستیں، و آ مردم کہ زکات نہ دنتے، زکات حکم چیے؟ آ مردم کہ زکات نہ دن، آئی چی گناہ پانگ بیتے؟ اے منی دوستاں، مرچیگی مجلس من ذکر کناں زکات حکمہ، دین اسلام زکات منزلت چیے؟ حکم آئی چی ایں؟ سنتیں زکات دئیگ، واجبیں مئے سرا، آ مردم کہ ترک داں، آئی گناہ پر بیتیں اگہ اناں۔ منی دوستاں، درستاں چہ پیسر ما بزانیں کہ زکات دین اسلام یک رکنے۔ شما ہنچو زانے کہ دین اسلام ء چنچو رکناں؟ پنچ اناں۔ اے پنچیں رکناں چہ یک رکن دین اسلام ء زکات ایں۔ بزاں زکات سکیں یک ضروری چیزے دین اسلام ء۔ دین اسلام توکا سکیں یک ضروری چیزے۔ آ مردم کہ زکات منکر بی، آ کافر بیتے۔ آ گوشتے اناں زکات نیستیں دین اسلام ء، آ کافر بی۔ چیا دین اسلام یک رکنے۔ و ہنچیں مردم ہستیں، آ زان کہ زکات یک رکنے، یک پرزے دین اسلام ء، بلے نہ دنتے، اشی حکم دگرے۔ اشی بزاں یک کبیریں گناہے کتا۔ آ مردم گوشتیں زکات نی، زکات منکریں، آ کافر بی، دین اسلام ء خارج بی۔ چیا دین اسلام یک رکنے نہ منگائیں۔ لکہ ہنچیں مردم ہستے، ما گوشتے ما مناں، ما زاناں اے رکنے دین اسلام ء، یک پرزے دین اسلام ء، بلے زکات نہ دنتے۔ اشی ء بزاں یک کبیرہ مزنیں گناہے کتا، یک مزنیں گناہے کتا۔ جائز نہیں زکات ترک دئیگ کہ آئی سرا زکات واجب بی۔ و زکات چی چیز پریں، اشاں بھی انشاءاللہ ما ذکر کنیں۔ بیائے منی دوستاں، ہمے آیتاں و حدیثاں ذکر کنیں کہ آ مردم بارہ اللہ سبحانہ و تعالی ہبر کنتیں کہ زکات نہ داں، آئی چی گناہ پانگ بیتیں، آئی سزا چیاں؟ اللہ سبحانہ و تعالی سورۃ توبہ فرمانیتیں، والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون. یا اللہ۔ اللہ فرمانیت، گوشتے آ مردم کہ مچ کناں، کہ ایر کننتے تلاہاں، سہراں و نگرہاں، ولا ينفقونها في سبيل الله، و ندینتے آیاں، ہرچ نکناں اللہ ناما، اللہ راہا، بزاں زکاتاں آیاں ندینتے۔ فبشرهم بعذاب أليم۔ اللہ فرمانی، گوشتے آیاں بشارت بدے دردناکیں عذابے۔ آ مردم، اللہ گوشی کہ زکاتاں ندیاں، سہراں مچ کناں، جمائی کناں، ایر کننتے، نگرہاں ایر کننتے، وتی مالاں جمائی کناں، زکات ندیاں، آیاں بشارت بدے دردناکیں عذابے۔ چطوریں عذابے یا رب؟ گوش بدار دیما۔ یوم یحمی علیہا فی نار جہنم۔ اللہ گوشتے قیامت روچا وہدے کہ اے ہمے سہر، ہمے نگرہ، ہمے مال گرم کنگ بینت چہ آس دوزہا۔ چہ آس دوزہ اللہ پرمائنی گوشتے گرم کنگ بینتے، ہمے مال پر دارگ بینتے آیانی پیشانیگا، آیانی کشا و آیانی پشتا گوشگ بیتیں واسطہ ہمے شمے مال کہ شما دنیا جمع کتا۔ ہمے شمے مالیں کہ شما دنیا جمع کتا، مرچی ہمے مالاں گوں شما عذاب بئیگئے۔ ہمے مال مرچی گرمیں، گرم کنگ بیتا چہ آس دوزہ، مرچی شمارا پر دارگ بئیگئے۔ خیال بکنے منی دوستاں، اے یک حقیقتے۔ اے اللہ سبحانہ و تعالی ابراں، اے منی ابر نہ، عالمانی ابر نہ، اے قرآن ابراں۔ قرآن پاک اللہ سبحانہ و تعالی گوشگئیں۔ و حدیثاں اتکا روایت کتا امام بخاری ءَ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے، گوشتے آ مردم کہ اللہ سبحانہ و تعالی آئی مال داتا، سہرے ہستیں، نگرے ہستیں، مالے ہستیں، گوشتے آئی زکاتا نہ داں، چی بیتیں؟ قیامت روچا آئی سزا چی بی؟ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے ہمے مالا اللہ سبحانہ و تعالی یک سیاہ ماری، یک ہژدہائی کنتے مزنی، یک سیاہ ماری بیا ہمے مال۔ گوشتے ہنچیں سیاہ ماری، نبی صلی اللہ علیہ وسلم ہمے حدیث فرمائنی، بخاری روایت کتا امام بخاری، گوشتے ہنچیں یک ہژدہائی، ہنچیں یک سیاہ ماری کہ آئی سر پوست و مید لڑتگاں چہ آئی زہر بازیا۔ چیا ہنچیں مار ہستیں شما بلکہ گندے۔ میدش پہ مزنیں ہژدہائیں ماراں، سیاہ ماراں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے ہمے مال کہ زکاتا نہ دا، اللہ سبحانہ و تعالی ہمے مالا یک سیاہ ماری، یک ہژدہائی ماری کنتے کہ آئی سر مید و آئی پوست لڑتا چہ آئی زہر بازیا۔ ہمے مار توک بیتیں قیامت روچا ہمے مردم گٹا ڈنگی جنتیں، دیمئی چو دپا کنتیں و گوشیتیں واسطہ من تئی مالاں کہ دنیا توکا تو منا جمع کتا۔ خیال بکن، واللہ منی دوستاں، منا قسمیں وتی رب پاکے کہ اے یک حقیقتے ہنچو بیتیں قیامت روچا۔ نبی صلی اللہ علیہ وسلم ء براں۔ اللہ سبحانہ و تعالی نبی صلی اللہ علیہ وسلم بارہ فرمائنی، لا ينطق عن الهوى ان هو الا وحي يوحى، کہ نبی صلی اللہ علیہ وسلم چہ وتی کرا چی ابر نہ کن، آئی ابر وحیاں چہ اللہ سبحانہ و تعالی، آئی ابر حقیقتاں چہ اللہ سبحانہ و تعالی۔ خیال بکن منی دوستاں، آ مردم کہ زکات نہ دا قیامت روچا ہمے ڈولا بی۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ اے حدیث بیان کو، پدا تلاوت کو، اللہ سبحانہ و تعالی سورۃ آل عمران فرمانیتے، لا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة۔ اللہ سبحانہ و تعالی فرمانیتے، گوشتے امید مکناں آ مردم، آ مردم اے فکرا مکناں کہ اے مال من داتگاں اللہ وتی فضلہ، اے مال و دولت من وتی فضلہ داتگاں کہ آیانی واسطہ اے یک شری یے۔ آ مردم کہ بہیلی کننتے ہمے مالاں، اللہ فرمائنی، ہمے مال کہ من داتگاں آیاں، آ بہیلی کننتے ایشاں۔ آ اے مسوچاں کہ اے مال آیانی واسطہ یک شری یے۔ اللہ فرمائنی، اے مال آیانی واسطہ یک شری یے نہیں، اے مال آیانی واسطہ یک خرابی یے۔ قیامت روچا اللہ فرمائنیتے ہمے مال توک بیتے آیانی گٹا۔ اللہ سبحانہ و تعالی توک کنتے ہمے مالاں گوں۔ ہو منی دوستاں، آ مردم کہ زکات نہ دا، ہمے ڈولا قیامت روچا اللہ سبحانہ و تعالی آئی عذاب کن۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنیتے، ہمے آیت کہ اولی من تلاوت کتگتاں سورت توبہ ءَ، والذین یکنزون الذهب والفضة، اللہ فرمائنیتے آ مردم کہ جمع کناں، ایر کناں سہر و نگرہاں۔ نبی صلی اللہ علیہ وسلم ہمے آیت وانت، پدا ہمے آیت ترجمہ کو۔ چی ترجمہ کتے؟ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم کہ سہر و نگرہ ہستیں، آیانی زکاتاں نہ دا، قیامت روچا ہمے سہر و نگرہ تین شما دیتا نا، چی گرم کنگ بیتیں، تین ڈولا کنگ بیاں۔ ہمے مال، ہمے سہر و ہمے نگرہ تین ڈولا کنگ بینتے و آس دوزہ گرم کنگ بینتے، آئی پیشانیگا، آئی کشا، آئی پشتا پر دارگ بینت، حشر میدان 50 سالا، آئی 50,000 سالا آئی حال ہمے ڈولا بی۔ 50,000 سال حشر میدان ہمے مردم کہ زکات نہ دا، آئی حال ہمے ڈولا بی۔ پدا فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم کہ ہشتر ہستیں یا کہ گوک و پس ہستیں، آیانی زکات نہ دا، آ حشر میدان ہمے ڈولا بی۔ ہمے گوک و ہمے ہشتر، ہمے پس حشر میدان اللہ سبحانہ و تعالی آیاں درستاں مچ کن، اشیا لگت کننتے، وتی کانٹاں گوں جننتے و وتی دنتاناں گوں ہشتر جاینتے، 50,000 سال حشر میدان آئی حالت ہمے ڈولا بی۔ اے منی دوستاں، چیزے ما آیات و حدیث اتاں نبی صلی اللہ علیہ وسلم ما شما دیما پیش کتاں، تاکہ ما بزانیں آ مردم زکات نہ داں، آئی سزا چیے؟ او چی چیزا بلے زکات پہ؟ زکات قسم چیا؟ اشاں باندا ہمے ٹیمبا مئے انتظارا بکنے۔ ہمے ٹیما مئے انتظارا بکنے، باندا اے مبارکیں مجلسا ما شما استا پیش کناں کہ چی چیزا زکات دئیگی ایں، چی چیزا زکات پہ و چنچو مارا زکات دئیگی ایں۔ اشاں انشاءاللہ باندے مجلسا ما زانیں و شما اللہ میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد.